اها تنهنجي ضد هئي ته سڄو ڳوٺ گهماء. او ڊارلنگ توکي ڪيڏو سمجهايم ته هي اسان جو ڳوٺ آ، شهر ناهي. هتئون جا ماڻهو سٺڙي صورت کي ٿا ڏسن نه. ماشاءالله الله سائين توکي ڇا ته ٺاهيو آهي لا. پوء ماڻهن جو آ نه وات پٽجي ٿو وڃي. بابا الله توکي نظر بد کان بچائي. ڀلا ڪيئن لڳوئي اسان جو پنهنجو ڳوٺ؟ اڃا ته ڏاڍو سٺو لڳو آ مونکي اڳتي هلون ته خبر پئي ڏسون نه. اڃا اڳتي به ڏسندين ڇا؟ سڄو ڏسان ته نه جيڏي ڊاڙ هنئي هتي ڳوٺ ڏسان ڪم ٿيل آهي هتي ته سٺو آ اڳتي هلون. ڪم ته ڏاڍا مان ڪرايا آهن پر ماڻهن جي جيڪا هتي جي سوچ آ نه اها سٺي ڪونهي هروڀرو توکي ڏسي ڪو وات پٽي بيهي رهي منهنجي ته بيعزتي ٿيندي نه. نه نه ڪونه بيعزتي ٿيندي ڳوٺ به ته گهمڻو آ ني ڏسون ته ني ڳوٺ ۾ آهي ڇا ڇا. اي ڳوٺ ۾ ڇا ڇا آهي ڳوٺ آ بس ڳوٺ ۾ ڇا ڇا هوندو ڳالهه کي الائي ڇو نٿي سمجهي گهمايان ٿو توکي ڳوٺ گهمايان ٿو مان سڄو ڳوٺ گهمندس اي جي با اهي ئي ته مسئلا هوندا آهن نه عشق جي شادي جا ٻي شادي ڪيم اها به جيڪو آ ته ها هلون ٿا هلون ٿا اٿي تان هلو نه ٿا وڏيرو ته مان ٻين جي لاء هان نه تنهنجي سامهون تنهنجو ته خادم هان خدمتگار هان ٻانهو هان هل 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 آزار آ بس ڳالهه کي سمجھ ٿورو هي ڳوٺ جو ماحول آ هي ڏسين ٿي نه بلڊنگون هي سڄا ماحول اها جيڪا سڄي ملڪيت آ نه اها هي تنهنجي آ ملڪيت منهنجي آ پر ڇڏي ابو ڏاڏو ويو آ پوء به ته تنهنجي آ نه ها بس آهي پر ان هڪڙي شرط رکي آ چري ڪهڙي؟ جيڪڏهن سڌرندو ۽ صحيح نموني سان ملڪيت کي سنڀاريندو ته پوء انهي جي آ نه ته خيراتي ائين ملڪيت ٿي ويندي ٻين کي ملي ويندي. نه نه پنهنجي آ. الا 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 ڪم هل نه تنهنجي اڳيون ڪيئن ٿيان مان خبر ٿي ته ڏکيو ماحول آ بس هلڻو ٿو پئي او اهو سامهون ڏسين ٿي اهو ڇا آهي ڳوٺ جو ماحول آ ٿورو ماڻهن جو خيال ڀوتار سان مائي ڀوتار السلام عليڪم ڀوتار ڀوتار السلام عليڪم ڀوتار اڙي هيڏي ڀوتار مان آهيان ۽ منهنجي گهر واري آ جو هن کي ڏسي تنهنجون واڇون ائين پٽجي ويون آهن ڀچائي ري السلام عليڪم ڪجهه ٿيو نه ٿو منهنجون اکيون ٽيڏيون آهن نه مان تو ڏسان توکي پيو اشارو به توکي سلام به توکي ڪيم نه اهو معنيٰ هن مهل تون مان کي ٿو ڏسين ها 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 پوء هاڻي ڄائي ڄم کان توسان ڪوئي مسئلو آ الائي ڇا هاڻي سلام ڪئي هئي نه جواب ته ڏي نه سلام جو. ابا وعليڪم السلام منهنجا پيء منهنجا ڏاڏا وعليڪم السلام هاڻي وڌيڪ جيڪڏهن تنهنجي مون سان محبت آ نه شام اوطاق تي جنهن مهل مان ٻارن سان گڏ آ هلي آ اوطاق تي چانهه بانهه ملندي اڙي منهنجي گهر واري توکي اوطاق تي چانهه پياريندي آ چا نڀاڳا هيڏي مون سان ڳالهاء توسان ته ڳالهايان ٿو نه اوطاق تي چانهه بانهه ملندي اڙي ڇا ٿو نڀاڳو هتي بيهه هتي بيهه تون به ته هوڏي ڏس نه پرايا ماڻهو هي ڀڳل ٽڪ مهاٽو وڻئي ٿو ڇا ائين ڦري ڦري هن کي ڏس هيئن ڪري اڙي مان چوان ٿو جيڪڏهن ٻيهر اهڙي بدتميزي ڪئي نه پنهنجا واٺا گورا اهڙو ڪٽرائيندوسانء اهڙو ڪٽرائيندوسانء ڀڳل دون وري ڀڃرائيندوسانء. پر منهنجو ڏوهه ڪهڙو آ ڀوتار؟ اڙي ڇا تنهنجو ٿو مون کي مارائيندين؟ آخر مان تنهنجو ڪيو ڇا آهي؟ اڙي تنهنجو ڪو ڏوهه ناهي ايلفي مهانڊا ناهي تنهنجو ڏوهه ڏوهه منهنجو آ جو مان هن کي وٺي ڳوٺ ۾ نڪتو آهيان مان چوان ٿو هاڻي وڃ وڃ ته ڪيائين نه پورو هل هلي آ هلي آ مان توکي چوان ٿي نه مڙندو ڀوتار اڙي ڳالهه ته ٻڌ تان هن سان شادي ڪئي آ يا هن تان سان شادي ڪئي آ ٻڌ ته ري او او ٽيڏا هيڏي ڏس ائين سمجھ ماري ٿو ڏسان ماري ٿو ڏسين نه ها ها هي مون سان شادي ڪري يا مان هن سان شادي ڪيان ڳالهه ته ساڳي آ نه آخر تون اهڙي قسم جا سوال ڪري ثابت ڪرڻ ڇا ٿو چاهين؟ پاٽڪ مهانڊا ڇا ٿو ثابت ڪرڻ چاهين؟ مان جو مقصد اهو آ ته هيء اها ميريج آ يا هوء ٻي ميريج آ؟ اڙي ميريج ته ميريج هوندي آ نه اهو ميريج ڀلا ڪهڙي ٿو چوين ڇا مسئلو آ هن سان ميريج ته ميريج هوندي آ نه. ها ميريج ته ميريج هوندي آ نه. هڪڙي چوندا آهن لو ميريج ٻي چوندا آهن ارينج ميريج اها توهان جي ميريج ڪيئن آهي هن سان ڪيئن چڪر ۾ نڀاڳا او نڀاڳا تو جهڙي ٻوٿن سان ۽ مون جهڙي شڪلن سان ڪڏهن به لو ميريج نه ٿيندي آ هن جي مجبوري آ هن جو پيء هن کي پرڻائي پيو ٻئي هنڌ 15 لکين جو سڱ جي قيمت رکيائين مان اتي پهتس خبر ٿي مان ته پئسي وارو ماڻهو آهيان 15 لک هيئن ڪري ڪڍي ڏنامانس ڇو ته صورت اهڙي هئي نه پوء انهي ڪري شادي ٿي وئي هن کي لو ميريج نه چئبو آ اهو ڏمر ميريج آ جيڪو هن تي ڪريو آ هاڻي تون وڌيڪ اهڙا سوال ڪري مون کي ذليل ڇو ٿو ڪرڻ چاهين. واقعي صحيح پيا چئو ڀوتار، توهان هن سان شادي ڪئي، ويچاريء تي نه مرڪريو. اهو الائي. ڳالهه ته ٻڌ، ايڏو هن تي رحم ٿو اچي، تون ڀلا هن جو پيء آن ڇا؟ پٽ، ايترو رحم ته پيئن کي پنهنجي نياڻين تي ايندو آ. هن کي رحم نه آيو جنهن 15 لک ورتا. هتي رستي تي منهنجي ڳوٺ جو ماڻهو منهنجو تون به هتو جو هاري ٿي وري مون سان اهڙي قسم جون ڳالهيون ٿو ڪري. مان مارائي ڇڏيندوسانء. معنيٰ پئسا وٺي ڪري نياڻين کي ظلم معنيٰ جلادن جي هٿ ۾ ڏنائين نه. اهو ڪهڙو پيء آ؟ اڙي اهو ظلم صدين کان ٿئي ٿو پٽ، ڪو اڄ ٿئي ٿو ڇا؟ اهو ظلم تنهنجي منهنجي پيء جي ٽائيم کان ٿئي ٿو، اڃا به ڏاڏن جي ٽائيم کان ٿئي ٿو. آهي ڪو شعور اسان ۾؟ سنڌ ائين انهي سور ۾ ٻڏي مري وئي آ، تباهه ته ٿي ويا آهيون. اهڙي قسم جون رسمون جڏهن کان آيون تڏهن ته ڌارين جا غلام آهيون نڀاڳا، اڃا نٿا سمجهو. ٻڪري ته پئسن تي وڪامبي، رڍ به وڪامبي، ڳئون، مينهن، پر اهي مايون ڇوڪريون پئسن چڪر اهو چڪر ڇا آهي؟ بابا جڏهن روزي جي لاء روٽي جي لاء نوڪري آهي ڪنهن کي؟ ماني جي لاء اسان پريشان آهيون نه مجموعي طور تي پوء جڏهن ماني نه هوندي ائين ئي مڙئي نياڻيون کپائي گهر جو جگاڙ هلائينداسين نه نالي ۾ ته چوندا هون شادي ٿا پنهنجي ڌيء جي ڪرايون خبر ناهي ته شادي غريب ويچاري کي ڏاج پوء ڏيون ئي ڪونه ٿا هن جا 15 لک جڏهن مون کان ورتائين نه مان سمجهيو ته ٽرڪ کا وياج جي پوء وياج چوري پوء ٽرڪ کا ڏاج جي هن کي ڀري ڏيندو پر ڪجهه به نه ساڳي مون کي چيو توکي ڪهڙي ضرورت آ الاء گنج ته ڏنو ٿي پوء مان ڇا ڪيو مان ٽوپي واري ڏٺو ته گنج ته واقعي مون کي هئي بدتميزي تون مان هن ڳوٺ جي گنج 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 ته مان پنهنجي لاء چيو تنهنجي ڪهڙي حيثيت آ جو تون منهنجي ٽوپي ٿو لهرائين وڏيري جي. ظلم جي حد ٿي وئي آ ۽ پئسا وٺي نياڻيون وڪڻي ڪري ۽ جيڪو آ ان کان ڀلو آ روزگار ڪن ڪا مزنا ڪن مزوري ڪن نياڻيون کپائي ۽ گهر وڌائڻ ۽ پاڻ کي پهاڙ فاني خانو سڏڻ اها ڪا غيرت آ ۽ اها ڪا همت آ همت ناهي نه غيرت هجي اها ته ناهي چوڪ تي بيهي ڪامريڊي ٿو ڪري اها ڪا غيرت آ اها ڪا همت آ تون وري هيئن بيٺي ڏسيس ٿي هي پراڻو واقعو ٿي آ ڪاليج ۾ گڏ پڙهندو هئي ڇا سلفي مهانڊو پٽ هن پاڻ جو سوهو ڪڍي منهنجي گهر واري کي ڏسي هي گگ ڳري ٿي پئي اها ڪا غيرت آ اهو ڪنهن سٺي مرد جو ڪم آ جي ڳوٺ جي نياڻين کي ڏسو پوء بيهجي وڃو ڄڻ توهان کي ايلفي لڳي وئي آ پيرن ۾ ڄڻ ته سمند بورڊ لڳي ويو اٿو ڪجهه ٿئي به ڪونه ٿو. نه منهنجو مقصد اهو آ مان ڏسان ايئن پيو ڪاڏي هيء ادي مائي امڙ ڪاڏي تون رمون وڏيرو. اڙي ڪاڏي ڪيئن ڪاڏي نياڻين جا نصيب آهن پوء پيء ماء جنهن جي ڪڍ لائي ڇڏين نه ٻچا ها پوء هن جي پيء سان وڃي ملن ته ائين ڇو ڪئي هئي اسان سان اهڙا سوال جواب نه ڪر هاڻي هي جيڪو آهي ته منهنجي گهر واري آهي ۽ جيڪڏهن وڌيڪ فري ٿيڻ جي ڪوشش ڪيئي نه مان توکي اتي جو اتي مارائي ڇڏيندس هاڻي تڪڙو هتو هلڻ جي ڪوشش ڪر مان وري جيڪو آهي نه خبر ٿي ته ائين مارائڻ ۾ دير نه ڪندو سائين هل ۽ اهي پنهنجا ليڪچر وڃي ڪنهن ٻئي کي ڏي هل هل لڳل ته مون کي گهرئون آ تون بس جنهن کي ڏسين ٿي هيئن وات پٽي بيهي ٿي رهين اهو نٿي سمجهين ته ڪا هن جي به عزت آ ڳوٺ ۾ هل ڳوٺ ٿي گهمين مون کي ڳوٺ گهمائي ها اچان ٿو اچان ٿو اهو ئي ته خانو خراب آ نه.